رسوله الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام انا ثمرة دعوة ابي ابراهيم وبشارة عيسيٰ ورؤيا امي وقال عليه الصلاة والسلام ڪل امتي يدخلون الجنة الا من ابا قيل ومن ابا يا رسول الله قال من اطاعني دخل الجنة ومن عصاني فقد ابا وقال الله تعالى في شان حبيبه الڪريم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڏيان چئو. ڪجهه ته صفي الله جو بت حلال ڪيو ڏاڏيان. مون کي سائين چيو ته مغرب پڙهي هڪڙو بزرگ بيان ڪندو پوء توهان جو بيان. مون کي اڃا ڪاٿي ٻئي هنڌ وڃڻو آهي. وري ڪو ٻيو بزرگ اچيو، مان ته ڪيول آهيان نه، ويندم ئي لتاڙي. اڄ مون کي صفي الله ٽيم تي وارو ڏيان نه، اهڙو واعظ ڪيان خدا جو قسم آ جن به ٽپڙ کڻي ڀڄي وڃن. پر هاڻي 10 منٽ مان ڳالهائيندس ڇو ته مون کي ٻئي هنڌ به وڃڻو آ. ان جي ڪري درود ۾ منهنجو ساٿ ڏيو. هو سرمد سرمدن امتن مدتن جدتن خدتن مڪتن مدينه. مزو ناهي، مزو ناهي. مان قبرستان ۾ واعظ نه ڪندو آهيان. 10 منٽن ۾ به مون سان بخيلا ٿا ڪيو. 3 ڪلاڪ مان انتظار ڪيو آهي، مزو ئي ناهي. چلو درود تي هڪڙي حديث ٻڌايان. حضور کان پڇيو يا رسول الله قيامت ۾ سپا ويجهڙو توهان کي ڪير هوندو؟ حضور کان پڇيو، حضور جو جواب پڇيا چڪ وارا. حضور فرمايو اڪثرهم علي صلاة، جيڪو درود گهڻو پڙهي قيامت ۾ محمد کي سڀني کان ويجهو هوندو. نه ٿا چئو سبحان الله. مزو ئي نه آهي ڏاڍيا. محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ ٻئي هٿ. هاڻي بابا مون سان سودو ڪيو، درود مان ٿو پڙهان سبحان الله توهان چئو. مزو ئي نه ڏاڍي. اڄ جمعي جي رات آ، ڀلاري رات آ، بخشش جي رات آ. چڪ وارو اڄ اهڙو درود پڙهون جو سج اڀرڻ کان پهريون چڪ مان پنهنجو درود مديني ۾ محمد جي روضي تي پهچي وڃي. زور سان اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصية وجه وجيه محمد کريم محمد رحيم محمد شفيق محمد. نه ٿا چئو سبحان الله. جيڪو ڏاڏيا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. حاجي عزيز چئي ٿو توکي به وٺي هلنداسين. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. مان سلام ٿو ڪيان سائين نعيم الله کي، سائين عبدالله کي، ڀائو اسد الله کي، خدا جو قسم صفي الله کي، جن سائين حزب الله جي مشن کي هلايو، چڪ جي جماعت کي سلام ٿو ڪيان. سڄي سنڌ ٻڏي پئي آ پر چڪ ۾ محمد جا عاشق ويٺا آهن. زور سان الله اڪبر. خدا جو قسم درود درود. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا کراماتنا معجزاتنا رياضاتنا محمد. نه ٿا چئو. منهنجو ڀاء شروع آ پر اڌ عربيء ۾ آ، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو. نعرہ تڪبير چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. اسان. تو کان نفرت آ، اسان کان نفرت آ، اسان کان نفرت آ، نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر هلي هلي آ. اٿل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر هلي هلي. ثم صعد ثم عرج الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله، تقدم يا رسول الله، تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي. نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت مولانا اسد الله حيدري. هي 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ. فائزه علي به ته هڪڙو اپڙو هڻي ويو نه، اها پني هوڏي آ، ڇورا چڪ ۾ پيا روئن. انبڙي وئي هلي، سا به وري چوسيل انب سان. الله جي مرضي آ، جنهن کي ڏند ڪونهن اهو به اکروٽ پيو کائي. مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان؟ ڪي ڪرڪيٽ جا عاشق، ڪي ڪڪڙن جا عاشق، ڪي فائزه جا عاشق، هتي کپن محمد جا عاشق. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. اڄ مان کي پڪ پئي ته چڪ عاشق رسولن جو مرڪز آ. نه ٿا چئو سبحان الله؟ ڀٽائي ٿو چئي چنڊ 14 رات جا مان آيو ئي لطيف جي درگاهه تان آهيان. ٽي پهرين به هت اچي پڙهي اٿم، ايڏي ڌانڌلي ڪبي آ. بس مان 10 منٽن ۾ بيان ختم ڪندس، وري ڇو ته ٻيو ڪو بزرگ ايندو نه، وري مان لتاڙجي ويندس. اسان ته قبليون آهيون نه، اسان تي ڪنهن جي نظر ئي ڪانهي. چنڊ 14 رات جا، بس مان بيت به نٿو پڙهان، ٽيم ڪونهي. 9 ربيع الاول تي چڪ شهر جي جماعت جي طرفان جامع حزب الابرار جي اندر عظيم الشان عشق مصطفيٰ، سيرت مصطفيٰ، ولادت مصطفيٰ جماعت جي طرفان هي عظيم الشان پروگرام، جنهن ۾ هيڏي وڏي جماعت جو اچڻ اهو پوري دنيا کي پيغام آهي ته چڪ محمد جي عاشقن جو مرڪز آهي. نه ٿا چئو سبحان الله؟ زور سان. ڇو ته قرآن به نازل ٿيو رات جو، معراج به رات جو، تهجد به رات جو، تراويح به رات جو، سحري به رات جو، قرآن به نازل ٿيو رات جو، هجرت به رات جو، محمد جي ولادت به رات جو، ته چڪ جو جلسو به آ رات جو. نه ٿا چئو سبحان الله؟ حضور جي هر ادا نرالي آ، هر ادا. اما آمنه ساڻ ٿي فرمائي، حضور منهنجي پيٽ ۾ اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو، پٿر تي قدم رکان پٿر اٽو بڻجي، مان جبلن ۾ ٻڪريون چاريان پٿرن مان آواز، بشرا رکي آ آمنه، آمنه مبارڪ، تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورن جو سردار، عرشن جو سردار، فاذا ولدت سمي محمد آ. آمنه اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان. نه ٿا چئو سبحان الله؟ عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ. تڪبير، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، عظمت مصطفيٰ، ولادت مصطفيٰ. پڙهيا پڙهي جا سبق ان سور جو، ميم رکجا من ۾، ميم کان مراد آ مٺو محمد. محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري. او چڪ وارا، محمد هن کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ پاڻ. आशिक़ रसूल ॾाॾिया, अॼु जुमे जी राति आहे, दुआ क़बूल थींदी ॾाॾिया। ज़ोर हाय अम्मा जे मुंहिंजे पसीनो अचे न अतर जी ख़ुशबू। हीॾा मोहम्मद जा आशिक़ चक में लतीफ़ थो चए उते ख़ुशबू खोल जिथे सौदागर सुरहान जा, उते मोहम्मद जो ज़िक्र कर जाते आशिक़ हुजनि, दीवाना हुजनि, पतंग हुजनि, परवाना हुजनि, रात फुटे पाक फुटे पर मोहम्मद जा आशिक़ वेठा नथा जो। सुभान अल्लाह। अम्मा थी फरमाए मां जे बतन में हुजूर आया मां सम्झी वियमि त का अल्लाह जी अमानत आहे। पहिरियों डॉक्टरानी डेॼारणु शुरू कंदी, ॿार टेड़ो आहे, अल्ट्रासाउंड थींदो, 40 रत जूं बोतलां खपनि, माई थी व्यामे व्यामे थी व्यामे। बैठ जाए वेही रहो। मां वीचारियो हाँ बरो चवंदा उर्दू ॻाल्हायो। बैठ जाए भैया, अल्लाह के लिए बैठ जाए, वरना मैं नीचे उतर जाऊंगा। असल मां आहियां नंढड़ो मोबाइल जेतिरो हे ॾिसी नथा सघनि। उन ॾींहुं मां नवाब शाह नमाज़ पढ़, नंढड़ी छोकिरी मस्जिद में क़ुर पढ़ण आई, मूंखे ॾिसी चई चाचा तूं मोबाइल मां कीअं निकिरी आयो आहीं? हेॾो मुलो सो बि जुबे समेत ॿार ॾिसनि था न बाबा। है अम्मा अम्मा थी फरमाए जमल महबूब जमन पिया सुभान अल्लाह जो मीलाद पढ़ा, मज़ो ई नथा जो ॾाढिया ज़ोर सां। मीलादनि जा जुलूस बि कढंदो, नाच बि कंदो, पोयां बेगड़ी बि लोॾींदो, पोइ वरी चवंदो ॼाओ कोन्हे आयो। अरे मुला पोइ कल्ह खदड़े वांगुरु छो पियो नचे? मीलाद जो पैगाम झंडी न, जुलूस न, हलवे जी देग न, अॼु तोखे जमीयत वारो ॿुधाए मीलाद जो पैगाम पंहिंजे हथनि खे ज़ुल्म खां बचाओ, पेरनि खे नाफ़रमानी खां बचाओ, पेट खे हराम खां बचाओ, अखि खे बेहयाईअ खां बचाओ, ज़िंदगीअ खे बिदअत खां बचाओ। ओ चक वारा ॼमण खां वठी मरण ताईं मोहम्मद जो ग़ुलाम थी हौज़े कौसर ते मां मोहम्मद तुंहिंजे इंतज़ार। आज के रसूल भाइयों तबुलत करे जाओ, भाइयों तबाइयत। नारा तकबीर, नारा तकबीर, जमीयत उलमा इस्लाम, कायदे मिल्लत इस्लामिया मौलाना फजलुर रहमान, अल्लामा राशिद महमूद सुमरो, हजरत मौलाना असदुल्लाह हैदरी। माण्हू रोअनि पियासीं, ॿुॾी वियासीं। अरे हे त शुक्र कयो जो पाणीअ जो मींहुं वसियो, असां लाइक़ इन जे आसीं त पथरनि जो मींहुं वसियो। इहो बि राम कयो अथई। अञा मुराद अली शाह जहाज़ में चढ़ी ॾिसे पियो त चक वारा बची त कोन। ओ अक़वाम मुत्तहिदा जे जनरल असेंबली जो जनरल सेक्रेटरी आयो, सॼी सिंध जो दौरो करे वज़ीर आला हाउस में वेही मुराद अली शाह खे छा चयईं, हे त वठि अलाह तोरे ॿोड़ियो अथनि, तो ॿोड़ियो अथनि, बंदनि जा पैसा तूं खाई रहे। سائين مراد علي جا رڳو ڪٽ تي هريل آ. سائين منڇر ۾ پاڻي گهڻو ٿيو آ، ڪٽ ڏيو. ڪچي ۾ پاڻي گهڻو ٿيو آ، محمد آباد کان ڪٽ ڏيو. چئوز زرداري جي پپرن ۾ پاڻي ٿي ويو آ، جي ڪٽ ڏيو. ڪٽ تي هريل آ نه. ڪٽ ٿيندو ته مال ملندو. خبردار! منهنجو مولا علي جمعي جو واعظ پيو ڪري، ڏاڍيان چئو علي علي آ. مزو ئي نه ٿا ڪيو ڏاڍيان. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙيو آ. نعرہ تڪبير گلي گلي نگر نگر گلي گلي نگر نگر نعرہ تڪبير. واڙي واه اسامه. اسامه ميمڻ آ سکر جو متان هو سمجهو. پوليس اچي نڪري اسامه. ڇا ته خلقائي. هاء. ابا ڇت تي قابون تي ويهجو. جي اڄ جلسي ۾ مڙسي ڪئي اٿو نه، خدا جو قسم جو سائين وارا چون پيا هيل اسان جي نيت نه هئي، سڄي سنڌ ٻڏي پئي آ، پر چڪ جي جماعت مشورو ڪجو ته نه 9 ربيع الاول جو جلسو هر حال ۾ ٿيندو. ٻئي هٿ بلند ڪري چڪ جي جماعت کي سلام ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ. نعرہ تڪبير نعرہ تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام علماء حق علماء دیوبند علماء حق علماء دیوبند۔ مراد علي شاهه کان وڏي خدمت ته ڀائو راشد ڪئي آ. 40,000 ماڻهن تائين ڀائو راشد راشن پهچايو. نٿا چئو سبحان الله، مزو ئي نٿا ڪيو ڏاڍيا. روزانو لاڙڪاڻا اسٽوڊيم ۾ 2000 کان 2500 تائين ڊيلي ماڻهو ماني کائن ٿا. مان پڇيومانس ڪاڏانهن ٿو اچي، جي راشد کي به خبر ڪونهي ته ڪاڏانهن ٿو اچي. کارائڻ وارو الله آهي. ٻئي هٿ بلند ڪري قائد سنڌ کي سلام. ٻئي هٿ، ٻئي هٿ. نعرہ تڪبير قائد سنڌ تيري جرت کو، قائد سنڌ تيري جرت کو، قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان۔ نعرہ تڪبير۔ وري خدمت ۾ اهو به نٿو ڏسي ته هي شيعو آ، هي سني آ، هي ديوبندي آ، هي بريلوي آ، هي اهل حديث آ. اهو به نٿو ڏسي ته هي هندو آ يا مسلمان آ. ڏسي ٿو ته ڪير به آ پر الله جو پيدا ڪيل آهي. ان ڏينهن ڀيلن هڪل ڪيس، ڀائو وڃي اتي پهتو. ڪلهه چمبڙ ۾ ڪولهي ٻار ڏي رڙ ڪئي، ڀائو وڃي چمبڙ پهتو. او نئين ديري ۾ مائي ويچاري مڙس بيمار هيس، ڇيڻا ڇيڻا کپائي مڙس جو علاج ڪرائي، ٻچا به ڇيڻا. ڀائوء نيٺ ٽي ويء تي اهو منظر ڏٺو. ٻئي ڏينهن تي ڀائو وڃي اتي پهتو ته مان انسانن جي خدمت ڪيان ته رب راضي ٿئي. نه ڪو ايم پي آ، نه ڪو ايم اين اي آ، نه ڪو وزير اعليٰ آهي. خدا هي مردار شاهه جيڪو آهي نه، ڪٽ هڻو مال ملي ته کاوان. ايڏو مال مليو اٿس، ايڏو مال مليو اٿس، جي 4 ڪروڙ هڪ هڪ کي ڏي نه ته به مال بچي پئيس. ايڏو مال پنيو اٿم. ايترو ظلم نه ڪيو. ۽ ڏوهه توهان جو به آهي. ها ڳالهه ڪبي سڌي. مڙو ٿا اليڪشن ۾ ٻه. مان مولا علي جو ذڪر پي ڪيو، ڏاڍيان ته چئو علي علي آ، مزو ئي نٿا ڪيو ڏاڍيان. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. نعرہ تڪبير، تاج تخت ختم نبوت، شان صحابه، شان اهل بيت، علماء حق، علماء دیوبند، جمعیت علماء اسلام، جمعیت علماء اسلام، قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان، جرنیل ابن جرنیل علامہ راشد خالد محمود، جرنیل ابن جرنیل علامہ راشد خالد محمود۔ سوچو ڏک ۾ ڪير گڏ اٿو؟ خدا جو قسم، اڄ جي جلسي ۾ مڙسي ڪئي اٿو نه چڪ وارو، اها مدرسي واري مسجد شهيد ڪئي اٿو، ان جي تعمير ۾ به اهڙي مڙسي ڪجو۔ مزو ئي نٿا ڪيو ڏاڍيان ته چئو زور سان، مسجد کان مٿي ڪائي خيريات ڪونهي ڏاڍيان۔ حضرت عمر سائين 5000 مسجدون ٺهرايون، نٿا چئو سبحان الله۔ عمر جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ۔ نعرہ تکبیر، سیدنا فاروق اعظم، سیدنا فاروق اعظم، شان صحابہ، شان اہل بیت۔ حضرت عمر سائين 5000 مسجدون، عمران خان گهڻيون ٺهرايون آهن؟ الله ٽائيگر روڊ تي مدينه مسجد شهيد تنهنجي پيء جو ملڪ آ، ملڪ مسلمانن جو۔ منهنجو مولا علي جمعي جو واعظ پيو ڪري، هڪڙو همراهه اٿي بيٺو، علي، مون 40 عالمن کان ڪوفي ۾ اهو سوال پڇيو آ، ڪنهن جواب نه ڏنو، علي تون جواب ڏيندي؟ چڪ وارا سهڻي علي جو جواب پڇان؟ چي ها، مان جواب ڏيندس۔ ڇو؟ چي دنيا وٽ مال گهڻو آ، علي وٽ علم گهڻو آ۔ نٿا چئو سبحان الله۔ مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ۔ علي جواب ڏيندي؟ ها۔ مان ويا آهيان، مون سان پوليس گڏ ڪانهي ڪا۔ علي حق جو امام آ، اسان جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آ۔ نٿا چئو سبحان الله۔ ڇو ته اسان کي ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، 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 ڪهڙا؟ سيدن سجدو نه ڇڏيو، بيبين پڙدو نه ڇڏيو۔ نٿا چئو سبحان الله۔ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا۔ چي ٿو شمرا، مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري آهي۔ ڇو نٿا چئو سبحان؟ کيا جلوه کربلا مين دکايا حسين ني، سجدي مين جا ڪي سر ڪٽايا حسين۔ اسان وٽ ته حيدرآباد ڇوڪرا نالا رکن ٿا ميچ ۾۔ هاڻي هڪڙي ڇوڪري کان مان نالو پڇيو، نالو ڇا ٿي؟ چيائين سانوڻ۔ منهنجو ٻئي ڀاء جو چيائين بادل، منهنجو ٽئين ڀاء جو چيائين برسات، منهنجو ماڻهي جو نالو کيوڻ هوندو۔ اڙي ملا، ماڻهن جو عقيدو خراب نه ڪر۔ ڪونه نيچ تي ايندو آهي هڪڙو، ان کي ته ڪو ڪوڙ نه هڻڻ جا پيسا ٿا۔ چي لاڙڪاڻي مون الٽرا سائونڊ ڪرايائون، ڊاڪٽرياڻيء چيو ته ڇوڪري آ، سائين منهنجو مرشد چيو ته ڇوڪرو آ۔ وري ويا، سائين الٽرا سائونڊ چئي ٿي ڇوڪري آ، چئي نه ڇوڪرو آ۔ سائين الٽرا سائونڊ ائين ٿي چئي نه ڇوڪرو آ ٽنگ ٽنگ تي چڙهيل اٿس ڪم واري شيء نڪتل آ. ڪيڏي سائين جي نظر چٽي آ. ايڏي نظر چٽي اٿس نه چشمو ڇو پارايو اٿس. بس ڪر ڄٽ. قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله جو ته قرآن پڙهان مزو ئي نٿا ڪيو ڏاڍيا چڪ وارا قرآن جا عاشق آهن قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ قسم جي خلق الله توهان جي ڪري سڄي سائين سائين حزب الله ويندو مدرسو بند ٿي ويندو نائين وارو جلسو به ڪونه ٿيندو بس ڪر ڪچڙو. ٻڌي ڇڏيو مولوي اسد الله مري وڃي صفي الله مري وڃي نعيم الله مري وڃي حمد الله ڪير به نه بچي ته به نم ربيع الاول جو جلسو چڪ ۾ ٿي ڪرائي ٻئي هٿ بلند ڪري قرآن جا عاشق ٻئي هٿ ٻئي پر ٻه نمبر پيرن کان بچو. اسان هونء هاليجي واري جا مريد، امروٽ واري جا مريد، ٻير شريف جا مريد، جرار پور جا مريد، سومراڻي جا مريد. نعرہ تکبیر هاليجوي ڪي جمعيت امروٽ ڪي جمعيت هاليجوي ڪي جمعيت زنده هي جمعيت زنده هي جمعيت مفتي ڪي جمعيت امروٽ ڪي جمعيت راشد ڪي جمعيت خالد ڪي جمعيت زنده هي جمعيت نعره تڪبير. اڙي واه جوان الله تنهنجي عمر ۾ برڪت الله تنهنجي جواني. الله مولا هن جي پارت اٿئي وري ٻي به ڪاچي ڪمڙي ڏيس. الله حاجي عزيز چئي ٿو اها پٽ ٿو ڏينس يا دعا ٿو. نواب شاهه ۾ منهنجو دوست هو چئي دعا ڪر ته ٻي شادي ڪيان. منهنجو ٻي ڇو ٿو ڪرين؟ جي هڪڙي ماريندي ته ٻي ڇڏائيندي. وري ٻي ڪيائين، مون کي چانهه تي گهرايائين. چئن مهينن کان پوء روئي پيو. منهنجو روئين ڇو ٿو؟ چيائين ٻي شادي اجايو ڪم، هڪڙي ماري ٿي، هڪڙي جهلي ٿي، ٻي ٻي ڪٽي ٿي. هاڻي هر شيء ۾ ٻه نمبري اٿو. ملن ۾ ٻه نمبري، پيرن ۾ ٻي. شيء وٺ نوڪيا اوريجنل. او ٻه نمبر مرشد آيو مريدن. او مريد کي چئي مايون سڀ گڏ ڪر، مان ڏسان پوء سڃاڻان پوء قيامت ۾ ڇڏائيندومانء. مريد به ڪو مان جهڙو هجي. ڏاٽو کڻي ڪن ڪپيائينس. اڙي هي ڇا؟ چيسين قيامت ۾ مرشد هوندا گهڻا، اسان به سڃاڻون ته اسان وارو ڪن ڪپيل ڪٿي آ. اسان بي پيريا ناهيون، هاليجي وارو اسان جو مرشد آ، امروٽ وارو اسان جو مرشد آ، ٻير شريف وارو اسان جو مرشد آ، جرار پهوڙ وارو اسان جو مرشد آ، خدا جو قسم سومراڻي وارو اسان جو مرشد آ. نه ٿا چئو سبحان الله، سچا مرشد ٻئي هٿ برود ڪري چئو. تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند علماء حق علماء ديوبند. واڙي واه فرمان جتوئي. لائوڊ به اڄ اهڙو ڀلو هلايو اٿئي. فرمان آ ٻيو آ. فرمان آ نا فرمان آ. لائوڊ اڄ اهڙو هلايو اٿئي جو ائين چڪ مان ڪتا ئي ڀڄي وڃي. هجي به اهڙو نه. همراهه اٿي بيٺو، منهنجي مولا علي کي چيو منهنجو پهريون سوال پڇ. چيو اهي ڪهڙا ساهدار آهن جيڪي ٻچا ڏين؟ اهي ڪهڙا ساهدار جيڪي آنا؟ مولا علي جو جواب چيائين جنهن جا ڪن ٻاهر آهن نه اهي ٻچا ڏيندا اٿئي، باقي آنا ڏيندا اٿئي. وري ٻيو همراهه اٿي بيٺو، علي منهنجو سوال ساڳو، اها ڪهڙا ساهدار جيڪي ٻچا ڏين، اها ڪهڙا جيڪي آنا ڏين؟ سهڻي علي فرمايو ته سوال ساڳو آ پر علي خيريات مٽي ڏيندو. نه ٿا چئو سبحان الله. مولا علي جو مريد ڏاڍيا. چئين جيڪي کير پياريندا آهن نه اهي ٻچا ڏينداسين باقي آنا ڏينداسين. وري ٻيو همراهه ٽيون همراهه اٿي بيٺس، علي اهي ڪهڙا جانور جيڪي ٻچا، اهي ڪهڙا ساهدار جيڪي آنا؟ سهڻي علي جو جواب پڇيان، چئين جيڪي کاڌو چٻاڙي کائيندا. توهان چڪ وارا گرهه چٻاڙيندا آهيو يا ائين دٻيندا آهيو؟ چئي ٿو ايمرجنسي ۾ ائين دٻيندا آهيون. منهنجو مولا علي ڇا ٿو چئي؟ چئي جيڪي کاڌو چٻاڙي کائيندا آهن نه اهي ٻچا ڏيندا ٿي، جيڪي داڻو چڳي کائيندا آهن نه اهي آنا ڏيندا اٿئي. حضرت علي چوٿون دفعو اعلان ڪيو ته آهي ڪو مجمع ۾ اهڙو ماڻهو جيڪو ساڳو سوال ورائي ڪري؟ ڪير به نه اٿيو. منهنجي مولا علي فرمايو جيڪڏهن هن مجمع ۾ 100 ڄڻا ساڳو سوال ورائي ڪن ها، علي جواب مٽي ڏي ها، ڇو ته علي جي سيني ۾ اهو قرآن آ جيڪو محمد تي عرش تان نازل ٿيو آهي. نه ٿا چئو سبحان الله. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. نعرہ تڪبير، شان قرآن، عظمت قرآن. اي حضور جاوا ڄمڻ سان سر سجدي ۾. اسان جا ڄمڻ سان رانڀٽ. حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي. هي آڱر جو اشارو مٿي. مقصد ميلاد پيو ٻڌائي. مقصد ميلاد. ڇا پيو ٻڌائي؟ نه ٿا ڳالهايو ڇا؟ ڇڙو ميلاد نه مقصد ميلاد. 12 ربيع الاول تي ملا نچندا. صدقي وڃان نمبر پليٽ ڏٺي اٿئي؟ ناچ پيو ڪري. دين ۾ ٻه نمبري نه ڪيو. دين اوريجنل اسان وٽ آ. دين تي ٺپو لڳل آ. اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي. دين سيل ٿيل آ. سيل ڇا کي چئبو آ؟ نه ڪا شيء اندر وڃي سگهي نه ٻاهر اچي سگهي. مڪي وارو دين اسان وٽ آ، مديني وارو دين اسان وٽ آ، صحابه وارو دين اسان وٽ آ، آل محمد وارو دين اسان وٽ آ، آل بيتن وارو دين اسان وٽ آ، پيران پير وارو دين اسان وٽ آ، جيڪو جبريل کڻي آيو عرش تان دين اسان وٽ آ، جيڪو محمد تي نازل ٿيو اهو سچو دين ديوبندن وٽ آ. ٻئي هٿ بلند ڪري عالمن کي سلام ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. نعرہ تڪبير، نعرہ تڪبير، اسلام زندہ باد، اسلام، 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 جمعیت علماء اسلام. الله حضرت آدم کي رب پيدا ڪيو نه، اک جو پٽيندڙ عرش تي لکيل هو محمد. ڇو نه ٿا چئو سبحان الله؟ مزو ئي نه ٿا ڪيو ڏاڍيا، توهان جو آواز عرش تي پهچي ڏاڍيا. پڇاڙيء بي وفائي سٺي ناهي ڏاڍيا. عرش تي لکيل هو محمد. مولا هي ڪير آ؟ چي آدم اهو اهو منهنجو محبوب ٿي جنهن جي صدقي ست آسمان پيدا ڪيا، زمينون پيدا ڪيون، جبل پيدا ڪيا، ڪائنات پيدا ڪئي. آدم! اهو اهو منهنجو محبوب محمد آ جنهن جي صدقي مان رب تو آدم کي پيدا ڪيو آهي. نه ٿا چئو سبحان الله. وري ملائڪن کي ڏٺائين ته چپ چرن پيا. ملائڪن کان پڇيائين ڇا ٿا پڙهو؟ چيو اهو ڇا لکيل آ؟ چي محمد. چي ان پاڪ محمد تي درود پيا پڙهو. سبحان الله نه ٿا چئو؟ ٻئي هٿ بلند ڪرو چئو. 2020 21 ۾ جيڪو لاڪ ڊائون لڳو هو نه، لاڪ ڊائون، لاڪ، مون کان هڪڙي ايس پيء پڇيو، چي لاڪ ڊائون ڇا آهي؟ مون چيو اڳيون به بند ته پويون به بند. Lock down. تڏهن هڪڙو عيسائي آيو ڪنهن اسڪول جي وزٽ تي. اسان کي ته هاڻي پنڻ تي هيرايو اٿئون نه. اسڪول بند، ڇوڪرا رلڻ جي حوالي، مايون بينظير وارن پيسن جي حوالي، مرد راشن جي ڪٽي جي پويان. مراد علي شاهه! نه ٿو کپي اسان کي تو وارو راشن جو ڪٽو، چڪ مان پاڻي ڪڍاء ته خلق ڪڻڪ پوکي پنهنجي پيرن تي بيهي. ٻار ڪونه روئندو آ ٿڃ لاء، مان وري چوپڻي وات ۾ ڏئي ڇڏي. هي به ائين ڪٽو ڏئي چوپڻي ٿو پاڻي ڪڍاء نه موت پيا. خلق کي پنڻ تي هيرايو ٿا. پوء مان ان عيسائيء کي چيو نبي سائين جو ڪلمو پڙهه. چي نه، منهنجو پڙهه. چي نه، منهنجو پڙهه. چي نه. نبي سائين جو نالو ڇا آهي؟ چي محمد. منهنجو وري ٻڌاء. چي محمد. منهنجو وري. ٽيون دفعو جو نبي سائين جو نالو ورتئين نه، اکين مان ڳوڙها وهي ويا، روئي پيو. مان ڇو مڃيس به نٿو، روئين ڇو ٿو؟ عيسائيء جو جواب، ڪرسچن جو جواب، چي مولانا توهان جي نبيء جو نالو اهڙو آ جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين، جي دشمن وٺن ته به چپ چميون ڏين. نه ٿا چئو سبحان الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. نعرہ تڪبير عظمت مصطفي عظمت مصطفي. سيرت جو پهريون سبق اهو آهي ته ڪنهن جو حق نه کائو. سيرت جو پهريون حق اهو آهي ته غير مسلم اسان ۾ ظلم نه ڪيو. غير مسلم سان به ظلم جائز ڪونهي. هي چئي ٿو واڻين جون مايون ڏسڻ جائز هن پڻهين جي شريعت بي شرم هن ڇل نه ڪاري برقعي تي ڇورن جي نظر پئي. اڙي پلال جي ٽرالي تي اچي ته منڍي نه ڀڃئي. هاڻي اچي ٿي نه 12 ربيع الاول، مايون هيڏيون لسٽون ٺاهيون ويٺيون آهن، هيڏيون. 2 ڪلو سوجي آڻجانء، پاء بادامين جو، پنجين سين جا ننڍا ڦوٽا. زال آ يا چڪ جو تپيدار آ؟ نبي سائين به ته نماز تي پيا وڃن. سبحان الله جو ته واقعو ٻڌايان مزو نه ٿا ڪيو ڏاڍيا زور سان مون کي لڳي ٿو منهنجو رت جو گروپ توهان سان ملي ويو آ ڏاڍيا. مان نه چاهان پر هي جاڙا ڪاڏي آهي ٻئي هڪ جهڙا گهر سڃاڻيندا اٿو. مان سان اڃا تائين مان کي خبر ڪونهي ته فدا حسين ڪهڙو آ غلام حسين ڪهڙو آ. الله اهي به هڪ جهڙا يا ته خلقائي آ. هاڻي ته ذاتيون پيون مٽجن ڪوريء مان چنا زرداريء مان ڀٽو. ذات تي به آقا جا ٻڪر ته بيلچا نه ٺوڪيا آهن. ذات تي ڏات ڪونهي، لطيف ٿو چئي راڻي وٽ رات، نئون نياپو آيو، لتاهون لطيف چئي ڏاتر وٽ ڏات، اڙي ڪونه پڇئي ٿو ذات، جيڪي آيا سي آيا. ذات تي ڏات اچا ابو جهل قريشي هو. بلال سيد ڪونهي حبشي آ، پنهنجو ڪونهي پرايو آ، ڀورو ڪونهي ڪارو آ. ابو هريرو يمن کان آيو آ، صهيب روم کان. بيٽا اهو ابو جهل کي ڇا جو سبحان الله جو ته لطيف پڙهان مزو ئي نٿا ڪيو ڏاڍيا ولي انجا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ. پرايو ٿو ڪانه ٻڌو نه. ڀٽائي ٿو چئي آ ٿي ڪنو يا ٿي وات. واعظ هجي نه ڪن ٿي پيما ويٺا هجن نه ڪن ٿي ويٺو ٻڌ. يا ٿي ڪن يا ٿي وات يا ٿي ٻڪرو يا ٿي ڪات. لطيف ابو جهل کي لطيف ڇا ٿو چئي سبحان الله جو ته پڙهان مزو ئي ناهي ڏاڍيا ولي انجا عاشق ڏاڍا نه مون کي لڳي ٿو هاڻي تان ٿڪجي پيا آهيو جيڪي ٿڪا آهيو ڏاڍيا چئو سبحان الله. اسد الله چئي ٿو ڀلجي پيا ۽ شريعت ۾ ڀل معاف آ. پهريون روزو رکي ڪونه اچي شهر ۾ هوٽل تي ويهندو آهي هڪڙو گلاس ٻيو گلاس اڙي اڙي جا پٽ تو ته روزي جا ٽائر ڪڍي ڇڏيا. اوريجنل دين توحيد آ محمد جي ختم نبوت آ. اي اسان وارن يارن ۾ بيماري آ نچڻ جي. همراهه گهر ويٺو پيو ٽپ ڏي. زال چيو توکي الائي ڇا ٿيو آ ڊاڪٽر کي ڏيکاري ها. ڊاڪٽر کي ڏيکاري موٽي آيو ماٺ ڪري ويهي رهيو. زال چيو ڊاڪٽر ڇا چيو؟ چي ڊاڪٽر چيو توکي دماغ ۾ ڪيڙو آ. زال کلي چيو ڊاڪٽر مرض سڃاتو آ باقي جڳهه غلط ٻڌائي اٿئي. ۾ اصل بيماري آ نچڻ جي. حضور عيد نماز تي پيا وڃن بس مان به ٽائيم بچايان ٻيا به بزرگ اچڻا آهن. الله. نه ته اڄ مان ته چيو دعا ئي رائي ونڊ واري ڪرايان. حضور عيد نماز تي پيا وڃن. معصوم ٻچو روئي پيو. سنجن مٿون اچي پڇيو. فرمايو رو نه سي مان يتيم آ منهنجا پيء ماء مري ويا. ائين جو چئي نه رحمت جو درياء ڇلڪي پيو. مٺي محمد جي اکين مان ڳوڙها وهي ويا. سائين جن کڻي گهر آيا. امڙ عائشه صديقه عائشه هي چادر وٺ، هن مان ڪپڙا تيار ڪر، پاڻي کڻي آ هن جو چهرو ڌو، کير کڻي آ هن کي پيار، خوشبو کڻي آ هن کي لڳاء، جيستائين يتيم روئندو نه محمد جي اکين جو پاڻي بند نه ٿيندو. اها ميلاد ڇو نه ٿا ٻڌايو؟ لٽا پارايون، خوشبو لڳايون. فرمايو رو نه. توکي ڀيڻ ڪونهي نه منهنجي نياڻي فاطمه تنهنجي ڀيڻ. توکي ڀائر ڪونهن نه حسن حسين تنهنجا ڀائر. جيڪڏهن توکي ابو اما ڪونهي اما ترضا ان عائشه امک محمد ابوک يتيم رو نه عائشه تنهنجي ماء آ مان محمد تنهنجو ابو آهيان. مان پهرين آڪٽومبر کان وٺي جلسا شروع ڪيا آهن پر چڪ جهڙو جلسو مان نه ڏٺو. نه ٿا چئو سبحان الله. حضور يتيم کي ڪلهي تي کڻي آيا عيد نماز پڙهائي نبي سائين چار اعلان ڪيا چار سبحان الله جو ته حديثون پڙها مزو ئي ناهي ڏاڍيا وڏا ڪتاب چار وڏا نبي چار وڏا ملائڪ چار وڏا رسول چار گٽ کي پاوا چار نبي جون نياڻيون چار وضو ۾ فرض چار محمد جا يار چار. محمد جا اعلان به چار. ويهي رهو، پويان ڊسٽرب ٿا ٿين، توهان ويهي رهو الله جي واسطي. بيٺ جائين ڀائي، سٽ ڊائون. سڀن کي مان ويهاريان، پوليس وارو آهيان. حضور چار اعلان ڪيا، مان اوچتو دعا جا هٿ کڻندو، سڀ اوچتو. پهريون اعلان، انا وارث من لا ورث له، جنهن جو ڪوئي وارث ناهي، محمد ان جو وارث. اها ميلاد پڙهه ملا، اها ميلاد پڙهه. هتي چاچا ماما حق کايو ويٺا آهن. حضور ٿو فرمائي، انا وارث من لا ورث له، جنهن جو ڪوئي وارث ناهي، محمد ان جو وارث آهي. هڪڙو اعلان. ٻيو اعلان، من ترڪ مالا فلورثته ومن ترڪ ڪلا فعلي، ماڻهو مري وڃي، مال ڇڏي وڃي، وارثن ۾ ورهائي ڇڏيو، پر سنا ٻچا يتيم ڇڏي وڃي ته محمد جي در تي ڏئي وڃو ته محمد يتيمن کي پالي. ٻه اعلان. ٽيون اعلان، من مس علي راس اليتيم فله بڪل شعرة حسنة، يا يتيم جي مٿي تي هٿ رکيو، جيترا وار هٿ هيٺ ايندا الله اوتريون رکيو. چوٿون اعلان پوء ٻڌائيندم. سبحان الله جو ته پڙهان مزو ئي ناهي. ڏاڏيا عاشق رسول ٻئي هٿ بلند ڪريو، جاؤ ٻئي هٿ. الحمدلله دعا ڪيان يا ڪو بزرگ آهي؟ ماشاءالله سائين ٻير وارا به اچن ٿا، سڀ ته چئو سبحان. اي سائين ٻير وارن جي دعا ٿي وڃي نه ٻيڙا ئي پار. چوٿون اعلان، چوٿون اعلان، چوٿون اعلان. حضور هيئن فرمايو، هي ڏسو مديني وارو، ها سائين ڏٺوسي، هن ٻن آڱرين جي وچ ۾ ڪو فاصلو آهي؟ نه يا رسول الله. پاڻ فرمايو، هي هي. حضور ته فرمائي، انا وڪافل اليتيم هڪذا نبعث يوم القيامه، يتيم جي پالڻ وارو ۽ مان محمد ائين ڪٺي جنت ڏي روانا ٿينداسين. اللهم لك الحمد كله ولك الشكر كله وعليك البلاغ كله، لا إله إلا الله الحليم الكريم، لا إله إلا الله الحليم الكريم، لا إله إلا الله الحليم الكريم، سبحان الله رب العرش العظيم، نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك وآتيت من كل بر وسلامة من كل اسم۔ اي الله بول ستايلن جي غيبي مدد فرما، الله غيبي نصرت فرما، الله غيبي تائيد فرما، الله اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر۔ اي الله هن جلسي کي بد نظر کان بچا، حاسدن جي حسد کان بچا، ويرين جي وير کان بچا، اسان کي روڊ حادثن کان بچا، اسپتالن کان بچا، مريضن کي ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا نصيب ڪر۔ منهنجا مولا ان الله لا يظلم الناس شيئا ولكن الناس انفسهم يظلمون۔ اي الله تو قرآن ۾ چيو آهي ته مان پنهنجي ٻانهن سان ظلم نه ڪندو آهيان۔ اي الله اسان پاپي آهيون، اسان ظالم آهيون، اي اسان جي ڪتن ڪرتوتن جو نتيجو۔ اڳي ڪچو ٻڏندو هو، ڪچي وارا پڪي تي ايندا، الله هي نٿو پڪو اڳي ئي ٻوڙي ڇڏيو۔ منهنجا ڪريم رب جي نوح عليه السلام جي ٻوڏ ۾ حفاظت ڪئي، ائين هن امت جي حفاظت ڪر۔ جي موسيٰ عليه السلام کي نيل درياء مان بچايو هئي، اي الله هن امت جي حفاظت فرما۔ جي يونس عليه السلام کي مڇيء جي پيٽ مان بچائي وچ درياء ۾ مولا، هي هن امت جي پارت ٿي، هي اها امت ٿي جنهن لاء 4 ڪلاڪ عرفات ۾ ڏاچيء جي پٺيء تي ويهي مٺو محمد رنو۔ اي الله هي اها امت ٿي جنهن جو سوال کڻي معراج واري رات محمد عرش تي آيو۔ اي الله محلن ۾ سمهڻ وارا نياڻيون وٺيو روڊن تي خيمن ۾ ستا پيا اٿئي. ايڏو ناراض ٿي وئين جو مسجد جي محرابن تي ئي پاڻي پهچائي ڇڏيئي. اي الله فوج ڏاڍي ناهي، رينجرز ڏاڍي ناهي، پوليس ڏاڍي ناهي، اي الله تون ڏاڍو آهين. وما يعلم جنود ربك الا هو. اي الله هوا به تنهنجو لشڪر، برسات به تنهنجو لشڪر، پاڻي به تنهنجو لشڪر. ڪيڏو مجمعو آيو اٿئي مولائي ميڙ ٿي آيا ٿي اڄ اڇن ڏاڙهين وارا نوجوان معصوم ٻچا مدرسي جا طالب جن قرآن خاطر ابو ڇڏيو امڙ ڇڏي سڀ ڪجهه ڇڏيو اچي تڏي تي ستا. سائين حزب الله مرحوم رحمت الله عليه روئيندو هو اڇي ڏاڙهي هئس. مان چيو سائين تو زندگي قرآن پڙهايو اڇي ڏاڙهي ڪئي؟ چوندو مولانا دعا ڪر الله قبول ڪري. اي الله سائين حزب الله رحمت الله عليه جي درجات کي بلند فرما، ان جي قبر کي جنت جو باغ بنا. اي الله ان جا ٻچڙا ان باغ جا مالي ٿيا ويٺا ٿي، نعيم الله مالي آ، صفي الله مالي آ، اسد الله مالي آ، حمد الله مالي آ، مولا اهي سڀ مالي آهن ان باغ جي پارت تائين منهنجا مولا. اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر اي الله، اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا، اسان کي اسان جي ٻچن کي مخلوق جي محتاجي کان بچا، پنهنجي ذات جو محتاج ڪر منهنجا مولا، پنهنجي ذات جو محتاج ڪر. اي الله اسان جون مايون ويچاريون وڃن پيون بينظير انڪم جي پيسن جي پويان، اسان جي غيرت برداشت نٿي ڪري. سائين مسعود احمد صاحب بيمار آهي، سائين امان الله جمالي، الله عالمن کي صحت عطا فرمائي، انهن جي صدقي ٻين مريضن کي به شفا ڏي، ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا نصيب ڪر. منهنجا مولا هي سڄو قافلو يتيم ٿي ويو، تو سائين حزب الله رحمت الله عليه کي گهرائي. اي الله هي بابي جي الله ورثي کي سنڀاليندا، ان کي همت ڏي، ان کي جذبو ڏي، ان جي غيبي مدد ڪر. اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت ولا يغفر الذنوب الا انت ولا يغفر الذنوب الا انت. ڪيڏو مجموعو آيو آ منهنجا مولا، هيء ميڙ آئي ٿي، هي پئيچات آئي اٿئي. اسان سنڌين جو قانون آ، ڪو ڪاوڙجي ويندو آ، ميڙ ٿي ان کي پرچائڻ ويندا آهيون. اڄ 9 ربيع الاول هي ميڙ آئي ٿي، مولا پرچي پئو، اي الله پرچي پئو. رب اني مسني الضر، مسلمانن تي رحم ڪر، ديوانن تي به رحم ڪر. اي الله ديوان به تنهنجا پيدا ڪيل، اي الله بلا تفريق پوري انسانيت جي خدمت ڪئي آ. ڀائو راشد الله هن محنت کي قبول فرما، الله هن محنت کي قبول فرما. اللهم لا تقتلنا بغضبك. اي الله اي الله پنهنجي ڏمر جي ذريعي اسان کي قتل نه فرما. نيٽ تي مايون ويچاريون رڙيون پيون ڪن ته رات جو روڊن تي اچڻ وارو پنهنجي گاڏين جا هارون نه وڄايو، اسان جا ٻچا اٿي اسان کان ماني ٿا گهرن. ايڏو ناراض ٿي ويو منهنجو مولا، تون ته ارحم الراحمين آ، تون ته رب العالمين آ، تون ته اڪرم الاڪرمين آ. اسان کي ته تنهنجي نبي اهو تعارف ڪرايو، يا ابن آدم لو ذنوبک عنان السماء والارض ثم استغفرتني غفرت لک ولا ابالي، جيڪڏهن آدم جي اولاد زمين کان وٺي آسمان تائين سڄو پور گناهن سان ڀريندي ته به مان الله معاف ڪندومان. اللهم انک عفو ڪريم تحب العفو، مولا تنهنجو شان اهو آهي جو تون نالائقن کي به معاف ڪندو آهين. اسان مڃون ٿا اسان معافيء جي قابل نه آهيون. اسان جي نياڻين تي رحم ڪر، اسان جي ٻچن تي رحم ڪر، مدرسي جي طالبن تي رحم ڪر، استادن تي رحم ڪر، قرآن پڙهڻ جي صدقي مولا رحم ڪر. رب اني مسني الضر، اي الله ڪنهن ته اڇي ڏاڙهي واري جي دعا قبول ڪر. سڄي سنڌ ٻڏي وئي منهنجا مولا، سڄي سنڌ ٻڏي وئي. اسان جون ڪنواريون نياڻيون روڊن تي ستيون پيون آهن. گهرڻ نٿو اچي اڻ گهريو عطا فرما، پنهنجي غيبي خزانن مان عطا ڪر. وما قدر الله حق قدره، اي الله اسان تنهنجو قدر نه ڪيو، نه تنهنجي قرآن جو قدر، نه مسجد جو قدر، نه توحيد جو قدر، نه رسالت جو قدر، نه قرآن. اي الله اسان بي قدر آهيون. اسان ته وڏي سزا جي لائق آهيون، تو ننڍڙي سزا ڏني آهي. اتي به خير ڪر منهنجا مولا، اتي به خير ڪر. وري چڪ جون رونقون بحال فرما. هن شهر کي دهشت گرديء کان بچاء، نفرتن کان بچاء، فرقه واريت کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء. اسان کي مڪي مديني جو مسافر بناء. ڀاء راشد ۽ ناصر جي حفاظت فرما. ڊاڪٽر صاحب جي ٻچڙن جي حفاظت ڪر، جن جو بابو رت ۾ شهيد ٿي توکي پيارو ٿي ويو، اڄ به سر تريء تي کنيو خلق جي خدمت ڪن پيا، دين جي خدمت ڪن پيا، رات ڏينهن ظالمن جي نشاني تي آهن. الله چئني طرفن کان راشد جي پارت اٿئي. هر طرف کان قائد سنڌ جي حفاظت. سائين عبدالصمد کي صحت عطا فرما، تندرستي عطا فرما، تندرستي عطا فرما، شفاء ڪامل عاجله نصيب. سائين علي جي وارن جو وجود اسان جي جماعت لا رحمت جو ڪڪر آهي. اسان کي مڪي مديني جو مسافر بنا. اکيون ڏنيون ٿي ته ڪعبو به ڏيکار، اکيون ڏنيون ٿي ته محمد جو روضو. اللهم صل علي اسم محمد، جسم محمد، روح محمد، بلد محمد، كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم في العالمين انك حميد مجيد. آمين. لا اله الا الله.